درک و حسی بلندی وطن دوستی، مسئولیت، مقدس شماریدن خاک پاکی وطن و شکوه و شهامت چاربینی تنتنوی گسیل جوانان سینی دعوتی از همه جماعت‌های ناحیه جبار رسولف که با اقدام مقامات اجرایی حاکمیت دولتی و کمیسی دعوتی ناحیه در نزد قصری با شکوه فرهنگی دایر گردید، از وجود هر جوانمرد، والدین و پیوندان آنها و اهل جامعه سرچشمه گرفته به این همایش وطن دوستی ارجگذاری به تاجیکستان صاحب استقلال شکوه و معنی تازه بخشید. در روزهای اولی دعوتی تیرماهی به صف قوه‌های مسلح جمهوری زیاده از 150 نفر بعدی گذشتن از کمیسی طبی آماده گردیدند که همه آنها به طور اختیاری به خدمت ارتش ملی می‌روند. آنها با امر دل رسالت فرزندی خویش را در نزد وطن مادر اجرا می‌نمایند. امروز با حقوق خود و امر دل به قوه‌های مسلح جمهوری تاجیکستان برای خدمت به وطن کمر بستم. اهل جامعه پیش از همه پدر و مادران افتخار دارند که در ناحیه صف اختیاریان بهر خدمت در صف‌های قوه‌های مسلح تاجیکستان می‌افزاید. در مراسم گسیل این جوانان نامبردار وطن نمایندگان اهل جامعه، راهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه جبار رسولف، مقامات حفظ حقوق، اهل علم و فرهنگ و ضیا، پدر و مادران، سابقه‌داران و جوانان شرکت ورزیدند. رئیس ناحیه طاهر قدرتزاده تاکید داشت که این جوانان با ننگ و شجاع فرمان پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوه‌های مسلح تاجیکستان ژنرال ارتش محترم امامعلی رحمان را با سربلندی اجرا می‌نمایند. این جوانان را به خدمت وطن مادر، حفظ خاک پاک وطن و دستاوردهای استقلالیت و صداقت و متانت هدایت نموده است. مقامات اجرایی حاکمیت دولتی یکجایه با کمیسی دعوتی، کمیسریت حربی و اهل جامعه برای آمادگی جوانان به خدمت در صف‌های قوه‌های مسلح تاجیکستان تدبیرهای ترغیباتی، تکمیل درس‌های آمادگی دفاعی حربی، همکاری با کمیته پدر و مادران، اهل محله و جماعت‌ها را تقویت دادند. در همایش جوانان سن دعوتی اظهار داشتند که فرزندان وطن حفظ استقلال می‌کنند و نمونه عبرت خودآگاهی و وطن دوستی، مهر بی‌پایان به مقدسات ملی‌اند. مادران که فرزندانشان خدمت مادر وطن را اختیار کردند، از چنین فرزندان بهار افتخارمند و سربلند. من با افتخاری بلند، با سری بلند میگویم که البته فرزندم اون نصیحت هایی که برای میهم پرستی، برای وطن دوستی در خانه یاد دادم، البته اون را به عمل تطبیق کرده، برای خدمت و وطن را در جا آورده، البته صادقانه کمر همت بسته برای مرز بوم وطن را حمایت کردن، البته خدمت شایان میکند. در تامین فرمان پرزیدنت جمهوری تاجیکستان و سفربری جوانان سن دعوتی به صف‌های ارتش ملی، جماعت‌های حیاتی نو و دهمای نمونند. برنامه فرهنگی اهل صنعت و هنر ناحیه تجسم و افاده‌گری، غایه و معنی تربیت فرزند، مهر و صداقت به والدان، مقدس داشتن خاک وطن و آماده بودن به حفظ و حمایه مرز و بوم کشور گردید. با آراستن دسترخوان و پیشنهاد آش پلاو برای دعوت شوندگان با پدر و مادران برای ادای قرض فرزندی گسیل کرده شدند. اهل جامعه ناحیه افتخار از آن دارد که ارتش ملی سپری توانا و کفیل آسودگی و امنیت تاجیکستانی صاحب استقلال می باشد. رودمردان وطن، دلاوران ناحیه مسچو از تمام جماعت‌های ناحیه با سرفرازی و افتخار بلند ملی در زیر پرچم دولتی به خاطر خدمت به وطن صف آراستند. بعد صدا دادن سرود ملی، راهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه و دیگر شخصان مسئول برآمد نموده خدمت در صف ارتش ملی را قرض مقدسی شهروندی و افتخار بزرگ نامیدند. در اساس قانون جمهوری تاجیکستان درباره عهدهداری حربی و خدمت حربی و طبق طلبات فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سال تولدشان 1996-2005 جمهوری تاجیکستان به خدمت حربی، دعوت تیرماهی جوانان به خدمت حربی از 1 اکتبر آغاز گردید. در قطار دیگر جوانان وطن دوستی کشور، دلاوران ناحیه مسچو نیز با امر دل و وجدان به خدمت حربی کمر همت بستند. همچون یک جوان خوشحاله دوران استقلال و سرباز اختیاری حزب خلقی دموکراتی تاجیکستان افتخار میکنم که امروز با امر دل و وجدان برای اجرای رسالت جوانمردی و شهروندی خود به صف قوای مسلح مملکت سفربر میشوم.
خدمت در صف‌های استوار و توانای ارتش ملی برای هر یک جوان باننگ و ناموس قرض و فرض ایمانی و انسانی است. حفظ مرز و بوم، تحکیم استقلال و وحدت و منفعت‌های ملی و دولتی مقام اساسی داشته. رئیس معظم حزبمان، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در همه برآمدهای پرحکمت خود این نکته را تاکید میکنند. با جوانان باننگ و ناموس ناحیه آوازدار مسجد توجه و اعتماد رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، سرفرمانده عالی قوای مسلح گنرال ارتش محترم امام علی رحمان نهایت بزرگ است. خدمت در صف قوای مسلح جمهوری تاجیکستان این مکتب مردانگی است. هر کی ما وظیفه‌دار هستیم قرض شهروندی خود را ادا نماییم. مخصوصا امروز ما جوانان به صف قوای مسلح جمهوری تاجیکستان اختیاراً شامل شده برای وطن و مادر خود خدمت میکنیم. با جوانانش گفتنی هستم همتون باید مرحمت رنگ ما مردم نوار رفته خدمت کنیم و پرچمبردار این دولت تاجیکستان عزیزمون گردیم. باید تاکید نمود که تامین فضای آرام و آسوده وطن و امنیت جامعه از مهمترین وظیفه‌های دولت محسوب گردیده. وابسته به آن تعلیم و تربیت و روحانی و جسمانی آماده نمودن جوانان سنی دعوتی برای خدمت در صف قواهای مسلح جمهوری بیش از پیش اهمیت مهم پیدا می‌نماید. امروز با دستگیری و مساعدت مقامات اجرایی حکومت دولتی ناحیه مسجد، جوانان سنی دعوتی در تشکیلات جمعیتی مددگار مدافع تجربه گرفته، همچون کادرهای بلند اختصاصی کسبی یعنی راننده‌ها به صف قواهای مسلح کشور سفر برمی‌شوند و برای وطن صادقانه زحمت می‌نمایند. امروزها در تمام جمهوری مفصومی گسیل نواسکران رفته ایستاده است. در ناحیه مسجد هم امسال با مبلغ‌گذاری مقامات اجرایی حکومت دولتی ناحیه نواسکران برای ادا نمودن خدمت مادر وطن تیار هستند. امروز آنها را ما با سری بلند گسیل می‌کنیم. باور دارم که فرزندانی با آر و ناموسی تمام تاجیکستان آماده هستند که خدمت مادر وطن را با سر بلند ادا نمایند. خدمت در صف ارتش ملی این گذشتن از مکتب مردانگی بوده. جوانان هنگام خدمت آب و تاب یافته، همچون بهادران وطن در آینده می توانند مرز و بوم کشور را حمایت نمایند. معرکه دعوت جوانان به خدمت حربی در ناحیه مسجد به یک معرکه ننگ و ناموس وطنداری مبدل گردیده. جوانان حس بلندی وطن دوستی نشان داده به خدمت مادر وطن می روند. جوانان جماعت دیهات نوبهار امروز سیاست پیشوای ملت را دستگیری میکنند. آنها وطندوز و میهن پرست می باشند. با هر نفر میداند که خدمت به وطن شرف است. پدران و مادران و پیوندان نواسکران در این روز شاد و ممنون بودند، زیرا آنها حمایتگران مرز و بوم وطن را امروز به خدمت حربی گسیل نمودند. باعث افتخار همه ماست که امروز یک گروه جوانان باننگ و ناموسی ناحیه مسجد و طور اختیاری با امر دل و وجدان برای رفتن به صف قواهای مسلح جمهوری تاجیکستان آماده خود را ابراز نمودند و در میان این جوان پسران وطن دوست و خودشناس که پیشوای معظم ملت با افتخار آنها را سازندگان امروز و فرد تاجیکستان نام میبرد، یک نفر سرباز اختیاری حزب خلقی دموکراتی تاجیکستان نیز که ختم کرده دانشگاه دولتی دنقره می باشد به صف جوانمردان و رادمردان و محافظان وطن می پیوندد. به تاکید پیشوای معظم ملت، قواهای مسلح مکتبی جوانمردی بوده برای در روحی خودشناسی و تندرستی تربیت نمودن جوانان و تحکیم بخشیدن اقتدار مدافع کشور نهایت ضرور است. از این رو همه ما جوانان را ضرور است که عهدهداری حتمی حربی خود را در نزد وطن صادقانه و صافدلانه اجرا نماییم. جوانان باننگ و ناموس مسجد خوب درک نمودند که خدمت به وطن برای آنها قرض مقدس فرزندی و رسالت مردانگی است. در شهر بوستان اولین گروه جوانان اختیاری به صف قواهای مسلح مملکت با تنتنه و شکوه خود سفربر گردیدند. این دلاوران با آغاز کردن معرکه دعوت تیره‌ماهی جوانان به صف ارتش ملی با امر دل و وجدان به خدمت مادر وطن آمادگی خود را اظهار داشتند و با این عمل جوانمردانه خود ثابت نمودند که وطن خود را، دولت و ملت خود را دوست می‌دارند. سالهای اخیر در شهر بوستان صف چنین جوانان خودآگاه زیاد گردیده. در دعوت بهاری شهر بوستان در میان شهر و ناحیه‌های ولایت سوخت از اولین ها شده نقشه را پیش از مهلت اجرا نموده بود.
در گلگشت پرچم دولتی جمهوری تاجیکستان در شهر بوستون مراسم سفربرنمایی جوانان اختیاری به خدمت حربی برگزار گردید. رئیس شهر بوستون نگارخان غفارزاده تاکید نمود که جوانان ما با احساس بلند خودشناسی و خودآگاهی ملی و افتخار از دولت و دولتداری ملی در آینده نیز تمام نیروی خود را برای حفظ دستاوردهای استقلالیت، تحکیم دولتداری، وحدت ملی، صلح و ثبات، رشد منبعد اقتصادی و اجتماعی وطن عزیزمان تاجیکستان بیشتاسا و استوار گرداندن موقع آن در قطار کشورهای مترقی سفربر می‌نمایند. گفته شد که دستاوردهای امروزه دوران صاحب استقلالی نسل جوان را با ثبات و سازندگی، بنیادکاری و دانش‌اندوزی و حمایت مرز و بوم وطن عزیزمان هدایت می‌کند. مس در جواب به غمخوری‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت مملکت محترم امام علی رحمان همسالت جوانان باننگ و اور کشورمان، علل خصوص جوانان شهر بوستون برای حمایت مرز و بوم وطن محبوبمان کمر همت بسته در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان خدمت می‌نمایند. در ادامه سرباز قطاری، نواسکر اختیاری و والدان نواسکران برآمد نموده برای فراهم آوردن شرایط ارزنده در صف قوه‌های مسلح مملکت به پیشوای معظم ملت محترم امام علی رحمان اظهار منتداری بیان نموده آرزوی آن را نمودند که در سرزمین صاحب استقلالمان صلح و آرامی همیشه پایدار باشد. در ادامه در فضای متنتن با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر بوستون به قطار نواسکران شهادتنامه رانندگی سپرده شد. پس از ختم کالج تربیت جسمانی با خواهش خود به کمیسریت حربی شهر تشریف آوردم. آمادگی خود را برای پیوستن به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان بیان داشتم. خیلی خرسند از آن گشتم که با دستگیری دولت و حکومت در کرسی کوتاه مدت تحصیل نموده صاحب شهادتنامه رانندگی گردیدم. با همسالان خود مراجعت کرده گفتنیم که هر یک شخص وطن خود را دوست دارد، خدمتش را مردانوار به جا آورد. افتخار از آن نماید که زاده چنین وطن زیبا و محبوب است، زیرا وطن خانه امید و آرزوهاست. وعده می‌دهم که وطن را مردانوار و ماهرانه مثل مادر عزیز خود حمایت و محافظت نمایم. با وطن به پرزیدنت صادقانه خدمت میکنم. نمایشنامه فرهنگی و تربیوی گسیل فرزند به خدمت مادر وطن صورت گرفته، همچون عنعنه خاص مراسم نانگزان مادران با جوانان دعوت شونده برگزار گردید. در انتها از جانب بخش فرهنگی مقامات اجرایی حکومت دولتی شهر بوستون برنامه رنگین فرهنگی و فراغتی و نمایشنامه حربی کنانیده شده سربازان و افسران قسم‌های نظامی پیشکش گردید. روزی دعوت شونده در شهر بوستون در سطح بلند دایر گردیده رادمردان وطن را با شادی و نشاط و شکوه خاصه به خدمت گسیل نمودند. معرکه گسیل جوانان به خدمت حربی در شهر کانیبادام به یک عید باشکوه تبدیل یافته شماره زیادی ساکنان علل خصوص جوانان را به هم آورد. جوانان و دعوتشوندگان و فعالان با شکرگزاری از صلح و وحدت ملی، همدلی و همبستگی و افتخار و سعادتمندی از این میهن محبوب راهپیمایی نموده آمادگی خود را برای حفظ این میهن و رشد و ترقیات آن بیان داشتند. در جمع آمدی تنتنوی که در میدان پرچم دولتی برگزار گشت، راهبریت مقامات اجرایی حاکمیت دولتی شهر کانیبادام، کمیسری حربی شهر، سابقه‌دار مهنت و دعوتشونده برآمد نموده افتخارمندی خود را از پیشرفت و شکوفایی وطن بیان داشتند. ضمناً قید گردید که خدمت به وطن این شرف و ناموس هر یک جوان خودآگاه و خویشتن‌شناس به حساب رفته. امروزها جوانان دوران صاحب استقلالی کشور با امر دل و وجدان خدمت حربی را به جا می‌آورند. واقعاً با دستگیری و تلاش و زحمت‌های سرفرمانده عالی قوه‌های مسلح، اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در تمام واحد و ساختارهای ارتش ملی بهترین شرایط برای خدمتچیان حربی فراهم می‌باشد. قوه‌های مسلح مملکت با نوترین یراق و اسلحه تأمین بوده قادر است هر ذره خاک اجدادی خود را از پای ناخلفی دشمن حفظ و حمایت نماید. باعث افتخار و قناعتمندی می‌باشد که در صف‌های ارتش ملی جوانان
ҷавонони ҷасуру далер ва содиқи ин ватан қарзи муқаддаси шаҳрвандии хешро ба ҷо оварда ҳамарӯза баҳри ҳимояи марзу буми кишвар аз худ қаҳрамониву шуҷоатмандӣ нишон медиҳанд. ин ҷавонон ки ҳамакнун ба сафи артиши миллӣ пайваст мешаванд бо ифтихору саодатмандӣ баён медоранд ки дар идомаи корнамоиҳои насли калонсолон падару бобоён содиқона хизмати ҳарбиро ба ҷо оварда барои ҳимояи ҳар як зарра хоки меҳан ҷоннисориҳо менамоянд. ман курсант Охунов Охунҷон мешам. бо хоҳиши худамон бо дӯстонамон ба хизмати ҳарбӣ рафта истодем. бояд мо ватанро ҳимоя кунем. ин қарзи ҳар як фарзанд ба ҳисоб меравад. ман ифтихор мекунам ки ба ватан содиқона хизмат кунам. ман курсант Мирзоев хатмкунандаи мактаби муттаҳидаи техникии ташкилоти ҷамъияти мададгории мудофиъи шаҳри Конибодон мебошам. ман аз он ифтихор мекунам ки имрӯз бо хоҳиши худам ба қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон сафарбар шуда истодаам. мо бояд ҳар як ҷавонмард ба хизмати модар ватан омода бошем. хизмат ба ватан ин шараф аст. дар ҷамъомадии тантанавии гурӯҳи калони фаъолон кормандони касбу кори гуногун бо ифтихорномаву сипоснома ва медали ҷашнӣ сарфароз гардонида шуданд. ҳамчунин дар вазъияти тантанавӣ ба як гурӯҳ ҷавонон ки дар ташкилоти ҷамъияти мададгори мудофиа курсии ронандагиро гузаштанд шаҳодатнома супорида шуд. ҳамакнун ин ҷавонон ҳамчун мутахассис дар сафи артиши миллӣ хизмат намуда дар пешрафти ватан саҳми худро хоҳанд гузошт. ҷамъомадӣ бо шукӯҳи идона ки бо ҳузури ҳазорон нафар шаҳрвандон баргузор гашт собит сохт ки кулли сокинони шаҳри Конибодон ҷонибдори сиёсати кунунии ҳукумати кишвар буда барои тарбияи насли худогоҳу хештаншинос ҷаҳду талош меварзанд. мо имрӯз модарон ва ҳам омӯзгорон хеле ифтихорманд аз он ҳастам ки сол аз сол сафи ихтиёрмандон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон зиёд шуда истодааст. ин шаҳодат аз он медиҳад ки тарбияи ватандӯстӣ дар шаҳрамон ва ҳам ҷумҳуриямон сол аз сол бештару хубтар гашта истодааст. вазифаи мо модарон пеш аз ҳама тарбияи насли наврас дар рӯҳияи ватандӯстӣ хештаншиносӣ мебошад ва хушбахт аз онем ки имрӯз рисолати модарии худро хуб адо карда истодем. воқеан ҳам баргузории чунин тантанаҳои бошукӯҳ дар қалби ҷавонону наврасон ҳисси ифтихору саодатмандӣ ва ватандӯстиву хештаншиносиро боло бурда сафи ихтиёриёнро афзун мегардонад. дар ноҳияи 8 маросими гусели навазкарони ихтиёрӣ дар майдони парчами давлати ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. зимни суханронӣ раиси ноҳияи 8 Шӯҳрат Муҳаммадзода таъкид намуд ки муҳофизати марзу буми кишвар ҳифзи истиқлоли давлатӣ вазифаи ҳар фарди ватандӯст ба ҳисоб меравад. гуфта шуд ки хизмат дар сафи қувваҳои мусаллаҳ барои ҷавонон мактаби ҳаёт аст. ҷавонони мо дар давраи хизмат имкон доранд ки моҳияти мафҳумҳои ватан, давлат ва миллати худро ба хубӣ дарк карда дарси дарерию шуҷоат ва садоқатро омӯзанд. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Имомини Раҳмон дар паёми навбатӣ ба Маҷлиси олӣ қайд намуданд ки ҷавонони тоҷикистони соҳибистиқлол нерӯи созандаи ватан буда нақши онҳо дар тараққиёти ҳамаи соҳаҳои давлат ва ҷомеа бисёр арзишманд ва назаррас мебошад. мо бо ҷавонони худ ифтихор дорем, зеро онҳо дар рушди давлат ва ободи ватан фаъолона саҳм мегузоранд, марзу буми аҷдодиро ҳимоя мекунанд, ватандӯсту ватанпараст, бонангу номусанд ва ба халқи Тоҷикистон содиқ мебошанд. дар идоми чорабинӣ сарбози қаторӣ даъватшаванда аз ҷамоати диҳоти Меҳробод ва собиқдори меҳнат дар назди ҳозирин баромад намуда хизмат ба модар ватанро рисолати ҷавонмардӣ ва қарзи шаҳрвандӣ маънидон намуданд. гуфта шуд ки солҳои охир сафи ихтиёриён бештар мегардад ва ҷавонони ватандӯст бо амри дилу виҷдон ба хизмати модар раҳсипор мешаванд. дар фазои тантанавӣ ба роҳбарияти мақомоти иҷроии ҳукумдавлати ноҳия, роҳбарони мақомоти ҳифзи ҳуқуқ ва раиси ҷамоати диҳоти Меҳробод медали ҷашнии 30-солагии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон тақдим гардид. ҳамзамон ба як қатор пешсафон сипосномаҳои мақомоти иҷроии ҳокимияти давлатӣ супорида шуд. дар идома ба аввалин гурӯҳи навазкарони ихтиёрии шаҳодатномаи ронандагӣ супорида шуд. маросими гусели навазкарон дар ноҳияи 8 бо иҷрои расму оинҳои нек, маросими номгазон бо шукӯҳ ва хотирмон сурат гирифт. барномаи фарҳангӣ, баромади сарбозони қисмҳои низомӣ, хонандагон, саҳнача, рақсҳои ҷаззобу сурудҳои дилнишин таъби ҳозиринро болида намуд. барои ҳифзи истиқлолияти давлатӣ ва манфиатҳои миллӣ нақши қувваҳои мусаллаҳи мамлакат назаррас буда ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҷиҳати боз ҳам беҳтар намудани вазъи хизмат дар ҷузъу томҳои артиши миллӣ тадбирҳои заруриро амалӣ менамояд.
натиҷа ҳамин аст ки имрӯз ҳар як ҷавони худогаҳу худшинос бо рӯҳияи баланди ватандорӣ ва ҳисси масъулият дар назди ватан модар хизмати ҳарбиро сарбаландона иҷро менамояд. дар ноҳияи айнӣ рӯзи даъватшаванда баргузор гардид. ҷавонон ки ояндаи давлату миллатанд бояд дар ҷаҳони муосир ки пур аз равандҳои хатарбору буҳронҳои сиёсиву иқтисодӣ аст бояд талош намоянд то тамомияти арзӣ ва истиқлолияти комилии давлатро ҳифз намуда барои оромиву осудагии мардуми тоҷик пайваста талош ба харҷ диҳанд. дар чорабинии тантанавӣ ки дар майдони нишони давлатии маркази ноҳия баргузор гардид зикр кардед ки ҳукумати ҷумҳурии тоҷикистон ба нерӯи тавонои ҷавонон эътимод дорад ва пешниҳоду ибтикороти онҳоро дастгирӣ намуда ҷиҳати ҳавасманд гардонидан ва муҳайё сохтани шароити хуби зиндагӣ ва таҳсил барои ин хишри ҷомеа ҳамаи тадбирҳои заруриро роҳандозӣ мекунад. имрӯз ҷавонони ватандӯсту ватанпарвар матину қавиирода ва далеру шуҷоат дар ҳамаи соҳаҳои иқтисоди миллӣ ва ҳаёти ҷомеа ғайратмандона фаъолият намуда дар пешрафти мамлакат ҳиссаи муносиб мегузоранд. барои ободиву пешрафти ватан софдилона хизмат намуда марзубуми сарзамини аҷдодӣ ва амнияту оромии давлатро содиқона ҳифз менамоянд. дар натиҷаи дастгириву ғамхориҳои ҳукумати мамлакат ҳолу шароити хизмат дар зисту зиндагии ҳайати шахсии қувваҳои мусаллаҳ ба маротиб беҳтар гардида имрӯз ба иҷрои босамари вазифаҳои хизматӣ риояи интизоми ҳарбӣ ва паст шудани сатҳи ҷинояткорӣ таъсири мусбат расонидааст. дар натиҷаи дастгириву ғамхориҳои ҳукумати мамлакат ҳолу шароити хизмат ва зисту зиндагии ҳайати шахсии қувваҳои мусаллаҳ ба маротиб беҳтар гардида имрӯз ба иҷрои босамари вазифаҳои хизматӣ риояи интизоми ҳарбӣ ва паст шудани сатҳи ҷинояткорӣ таъсири мусбат расонидааст. дар давлати тирамоҳии навазкарон ба сафи қувваҳои мусаллаҳи мамлакат натиҷаҳо нишон медиҳанд ки ҷавонон бо садоқатмандии бепоён ва меҳри беандоза ба ватан омодагии худро ҷиҳати анҷоми ин рисолати фарзандӣ дар назди модар ватан сарбаландона иҷро менамоянд. танҳо дар рӯзи аввали оғози ин маъракаи муҳими сиёсӣ 80 нафар ҷавонон ба комиссарияти ҳарбии ноҳияи айнӣ ҳозир шуда сарбаландона ба сафи қувваҳои мусаллаҳ пайвастанд. барномаҳои рангини фарҳангӣ дар чунин чорабиниҳо боиси боз ҳам рӯҳбаланд гардидани ҷавонон гардида онҳо бо ҳисси баланди худшиносӣ барои адои хизмати фарзандӣ дар назди ватану модар омодагии худро ба намоиш гузоштанд. дар чорабинии рӯзи даъватшаванда дар шаҳри панҷакенди вилояти Суғд 186 нафар ҷавонон барои адои хизмати ҳарбӣ ба комиссарияти ҳарбӣ ҳозир шуда дар доираи баргузории барномаҳои рангини фарҳангӣ ба сафи қувваҳои мусаллаҳ сафарбар карда шуданд. ҷавонон бо камоли ифтихор ва нангу номуси ватандорӣ бояд омодаи хизмат бошанд ва дарк кунанд ки ҳимояи марзу буми ватан қарзи фарзандӣ ва мояи ифтихори ҳар як ҷавонмард мебошад. таърихи даврони соҳибистиқлолӣ возеҳ нишон медиҳад ки ин нерӯи созанда сиёсати пешгирифтаи ҳукумати мамлакатро ҳамеша ҷонибдорӣ менамояд ва дар раванди татбиқи он саҳми арзанда мегузорад. дар маросимҳои бо тантанаи гусели навазкарон барномаҳои рангини фарҳангӣ доир гардид. дар натиҷаи ташкили дурусти корҳои фаҳмондадиҳӣ тарғибу ташвиқи ватандӯстиву ватанпарварӣ дар байни ҷавонони мамлакат шумораи зиёди ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳ шомил шуда қарзи фарзандии худро дар назди ватан модар иҷро менамоянд.